بسم الله الرحمن الرحيم. أهلا بكم أعزائي التلاميذ تلاميذ سنة أولى متوسط. افتح الكتاب على الصفحة 41. Alors, recoupez les phrases, souligne l'adjectif qualificatif et entoure le nom qu'il précise. تعلمنا في الدرس اللي فات أنه l'adjectif يا إما تجي قبل الاسم أو بعده. إذن راح نسطروا على الصفات في هذه الجمل. إذن الجملة الأولى: Je me lave avec du savon liquide، يعني أغتسل بالصابون السائل. الصفة هي liquide، الصفة هي liquide. والاسم هنا يعني اللي راح توصف فيه هو الصابون. سيولة ماذا؟ سيولة الصابون. يعني راح ندير الصفة باللون الأصفر والاسم باللون الأحمر. Une bonne alimentation est conseillée pour les nourrissons، يعني التغذية الجيدة منصوح بها للمولودين. النوغيسون هما الذراري الصغار المولودين. أين هي الصفة؟ الصفة هي بون، جيدة. بون هي صفة جيدة، بون. إذا باللون الأصفر معناها الصفة. والاسم الموصوف هنا هو l'alimentation، يعني التغذية الجيدة، التغذية الجيدة. Ce jeune garçon malade est pris en charge par une association. هذا الولد الشاب مريض يعني est pris en charge par une association. association هي الجمعية. يعني هذا الولد الشاب المريض هم اللي راهم يعتنيوا به، يعني هم اللي هم يعتنيوا به. pris en charge par une association. الصفة هنا هي jeune، شاب، jeune. والموصوف هنا أو الاسم هو garçon، garçon. Cette petite fille craint l'eau chaude. هذه الفتاة الصغيرة تخاف من الماء الساخن. يعني الصفة هنا هي petite والاسم هو fille. لاحظ جيدا أنه لا أستطيع القول cette fille petite، ما هنا لا تصلح في اللغة الفرنسية. يعني كاين صفات لابد أنها تجي قبل الاسم. مثال في الجملة الأولى لا أستطيع القول je me lave avec du liquide savon، ما تقدرش تقول هذه. لابد نقول أنه je me lave avec du savon liquide. إذن الجملة الرابعة: l'obésité est provoquée par l'alimentation moderne، يعني السمنة سببها التغذية الحديثة. التغذية الحديثة. أين هي الصفة؟ l'adjectif هي moderne، l'adjectif هي moderne. وراه الاسم هنا لو نو هو l'alimentation، يعني الحديثة. واش راه توصف التغذية، التغذية الحديثة. هذا بالنسبة لl'exercice numéro 1. L'exercice numéro 2: complète les groupes nominaux avec les adjectifs qualificatifs suivants. bon هي جيد، froid بارد، sucré يعني حلو فيه السكر بزاف، chaud ساخن، minéral معدني. Alors, j'évite les boissons. j'évite les boissons يعني أتجنب، فعل يتجنب. j'évite les boissons. les boissons شنو هنا؟ les boissons sucrées. les boissons sucrées يعني المشروبات المسكرة اللي فيها سكريات بزاف. Deuxième phrase: ma mère ne boit que de l'eau. ma mère ne boit que de l'eau. boit هذا le verbe boire معناه يشرب. أمي لا تشرب إلا الماء المعدني minéral. l'eau minéral. الجملة الثالثة: tous les soirs كل مساء ma grand-mère جدتي ma grand-mère me prépare تحضر لي هنايا me ترجع لي أنا me prépare de bonne tisane. tisane جيدة bonne tisane. durant notre sortie scolaire يعني في الخرجات المدرسية، يعني كي يخرجوا برا في خرجات مدرسية تاع دراسة. on nous a servi un repas froid. un repas froid يعني الوجبات الباردة. اللي راهم فين يخرجوا في خارجات مدرسية يعرفوا وش معناها الروبا فروا. هي روبا فروا يدوها معاهم في الخرجات المدرسية. الجملة الأخيرة: mon frère déteste هنايا يكره عكس le verbe aimer. déteste عكسه aimer يعني يحب أو يكره. mon frère déteste les bains يكره الحمامات الساخنة. les bains chauds يعني هنا رانا حطينا كل صفة أمام الجملة نتاعها. هذا بالنسبة للتمرين الثاني.
بالنسبة للتمرين الثالث هنا راهم ينقصوا كلمة إذن، راح كتبته هنايا، راح نوريه لكم في صفحة مغايرة. إذن هذا هو التمرين الثالث. souligne l'adjectif qualificatif épithète du nom. وراها l'adjectif هنايا، راح نسطروا على l'adjectif. L'eau de cette petite source désaltère. l'eau ماء هذا المصدر الصغير، source هو المنبع أو المصدر، المنبع أو المصدر. petite صغير، désaltère معناتها يروي العطش. إذن وراها الصفة هنا هي petite هي l'adjectif. La deuxième phrase, les vents forts, الرياح القوية souffle et la mer devient agitée. agitée هي هائج. إذن الصفة هي fort. Troisième phrase, ce petit garçon semble malade. هذا الولد الصغير يظهر بأنه مريض. إذن الصفة هنا هي petit. petit اللي جات avant le nom، جات قبل الاسم. cette vieille dame، vieille هي مسنة عجوز، هذه المرأة العجوز أو المسنة est respectée de tous يعني هي محترمة من الجميع. وراها الصفة هنا l'adjectif alors هي vieille. vieille هذه فيمينا، ولما تجي نهضر على صفة adjectif هي vieux vieille. Ce bébé a de beaux yeux. هذا le verbe avoir يعني يملك، هذا الولد يملك عينان جميلتان. beau هي الصفة، beaux yeux. هذا كان التمرين الثالث، exercice numéro 3. التمرين الأخير، écris un titre dans du dictionnaire, construis des phrases personnelles avec les adjectifs qualificatifs. كنا عرفنا l'adjectif jeune وعرفنا l'adjectif principal. l'adjectif jeune هذه معناتها شاب، هذه ديما تجي قبل الاسم، ركز في هذه، ديما تجي قبل الاسم، وبرانسيبال تجي وراء الاسم après le nom. اقترحت هذو الجملتين، donc les jeunes الشباب، les jeunes enfants الأولاد يعني الصغار أو الشباب، doivent le verbe devoir يجب développer de saines habitudes liées à l'alimentation. يعني الشباب هذو مجبرون بتطوير عاداتهم الصحية المرتبطة ليه هي المرتبطة على l'alimentation بالتغذية، يعني لازم يعودوا رواحهم على التغذية الصحية، لازم يعودوا رواحهم على التغذية الصحية، بمعنى أنهم يتجنبوا الحلويات، المشروبات إلى آخره. La pièce principale du moteur est cassée. La pièce principale القطعة الأساسية تاع الموتور est cassée تكسرت. هنايا علاش درنا دو، علاش ما درناش دو، هي في الأصل دو لو موتور، يعني دو لو، هنا في الفرنسية ما كانش دو لو، يعني دو لو تصبح دو. إذن l'adjectif principal جات بعد الاسم اللي هو بياس، جات principal هذه تصف القطعة يعني القطعة الأساسية، وجون هذه جات قبل الاسم. أظن أن حلول هذه التمارين كانت سهلة بالنسبة لكم. أشكركم على المتابعة، إلى اللقاء في فيديو آخر إن شاء الله. سلام.